ڈاکٹر ماہرنگ گوادر ءَ وتی ہمے ملک ءِ قانونانی مطابق ءَ ہمے ملک ءِ جندے آمیدگس ءَ پیش بوتا کہ منا انصاف بدیے۔ گوادر دہشت گردی عدالت ءَ ڈاکٹر ماہرنگ ءِ ضمانت دات۔ گوادر ءِ توکا آئی ءِ مانیٹرنگ بوتا، عدالت ءِ مانیٹرنگ بوتا، راہ ءَ ڈاکٹر ماہرنگ ءِ ہر جاگہ چیک کنگ بوتا۔ بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی آرگنائزر ڈاکٹر ماہرنگ بلوچ کے خلاف گوادر میں راجی مچی کے دوران ایف سی اہلکار کے قتل کی ایف I R درج کرنے پر ڈاکٹر ماہرنگ بلوچ گزشتہ روز گوادر میں عدالت میں پیش ہوئیں۔ ان کی ضمانت منظور ہو گئی۔ ان کے کیس کی پیروی مکران کے سینئر وکیل، ہر دل عزیز شخصیت اور کیچ بار ایسوسی ایشن کے سابق صدر جاڑین دشتی نے ڈاکٹر ماہرنگ بلوچ کے کیس کے حوالے سے گدروشیا پوائنٹ چینل کو بتایا کہ ڈاکٹر ماہرنگ کے خلاف ءَ 29 جولائی 2024 ءَ راجی مچی ءِ دوران ءَ یک ایف آئی آرے چاک بوتگ ءَ۔ آ ایف I R دہشت گردی و 302 قتل ءِ ایف I R ءَ، تو ہما ایف I R ءِ پدا ڈاکٹر ماہرنگ اتکگ ءَ، یکے و تربت ءَ سیمینارے اٹینڈ کنگ ءَ و دومی گوادر دہشت گردی عدالت ءَ وتی ضمانت ءَ کنائینگ ءَ۔ ڈاکٹر ماہرنگ کہ دہشت گردی عدالت گوادر ءَ کہ وتی ضمانت کنائینگ ءَ شت، گڑا گوادر دہشت گردی عدالت ءَ ڈاکٹر ماہرنگ ءِ ضمانت دات۔ آئی ءِ وجہ ایش ات کہ ایف I R کہ ڈاکٹر ماہرنگ ءِ خلاف ءَ درج بیتگ ءَ، 29 جولائی ءِ ایف I R ءَ۔ اچھا، 29 جولائی ءِ ایف I R ءِ تہا ہمے گپ گوشگ بوتگ کہ ڈاکٹر ماہرنگ ءِ گوشگ ءِ پدا ڈاکٹر ماہرنگ ءِ باقی ساتھیاں یک مردے ایف سی والے جتا، شبیر نامیں، جبکہ پولیس ءِ گوں ہمے ریکارڈ ءِ توکا کہ پولیس ءَ یک رپورٹے مان کتا، پولیس رپورٹ ءِ مطابق ءَ اے مرد 27 تاریخ ءَ مرتا۔ گڑا ہمے حساب ءَ ما و عدالت ءَ ہمے اخذ کتا کہ اے ایف I R دروگیں ایف آئی آرے، اے ایف I R ءِ ہچ بنیاد نہیں۔ و آئی ءَ چہ بعد ڈاکٹر ماہرنگ ءِ باقاعدہ گوادر ءِ توکا آئی ءِ مانیٹرنگ بوتا، عدالت ءِ مانیٹرنگ بوتا، راہ ءَ ڈاکٹر ماہرنگ ءِ ہر جاگہ چیک کنگ بوتا، ہر جاگہ آئی ءِ مانیٹرنگ بوتا۔ اور انچو لگتا کہ ڈاکٹر ماہرنگ یک دگہ ملکے ءَ داخل بوتا، حالانکہ ڈاکٹر ماہرنگ گوادر ءَ شتا، ڈاکٹر ماہرنگ دگہ ایران ءِ عدالت ءَ نہ شتا۔ ڈاکٹر ماہرنگ گوادر ءَ وتی ہمے ملک ءِ قانونانی مطابق ءَ ہمے ملک ءِ جندے آمیدگس ءَ پیش بوتا کہ منا انصاف بدیے۔ ڈاکٹر ماہرنگ انصاف لوٹگ ءَ ہمے ملک ءِ عدالت ءَ شتا، دگہ جاگہ نہ شتا۔ بایدیں اے گپ ویلکم کنگ بوتیں کہ ڈاکٹر ماہرنگ وتی جندے عدالتاں، وتی جندے بلوچستان ءِ عدالت ءَ اتکا و آ انصاف لوٹی۔ پدا ما اتکیں، اچھا، تربت ءَ، تربت ءَ اے معلوم بوتا کہ ڈاکٹر ماہرنگ ءِ گوں باقی وکیل ساتھیانی خلاف ءَ 144 ءِ خلاف ورزی ءَ یک ایف آئی آرے درج بوتا کہ ہمے سیمینار ءِ بابت ءَ بوتا۔ اچھا، انٹرسٹنگ گپ ایش کہ سیمینار ہمے واسطہ بوتا کہ پاکستان ءِ آئین و قانون و ہمیشانی پاسداری بوگا نہ ایں، مردم مسنگ کنگ بوگا ہاں، ماورائے آئین و قانون مخلوق نا چست کنگ بوگا ہیں اور ایکسٹرا جوڈیشل کلنگ بوگا ہیں، ہمیشانی خلافا یا ہمیشانی بابتا یک سرپدی دیگ بوگ واسطہ یک سیمینار بوتا کہ اے غلطیں چیزاں، اے بایدیں غلطیں عملاں اے مباں۔ اچھا، اے سیمینار ءَ بعد ایف I R درج بوتا، ہمے ایف I R پدا مارا دیگ نہ بوتا دو روچا۔ مرچی ہمے ایف I R بابتا ما وکلا برادری کہ ہمیشانی نام مانا، اے شتگیں وتی گرفتاری دیگا۔ واجہ شما مارا ایف I R کتا، ما نوں لوگا برندیں وشیں گپے نہیں۔ ما شمئے تھانہ کائیں کہ مارا گرفتار کنے، مارا تفتیش کنے، مارا پیش کنے عدالتاں۔ تھانہ اے گپا انکار کتا کہ نا، ما شمارا گرفتار نہ کنیں۔ او ما کہ گرفتار کہ نہ کنیں گڑا ما واپس ہر کس ہر کس وتی لوگاں شتا۔ ڈاکٹر ماہرنگ ءِ ضمانت دہشت گردی عدالت ءَ کنفرم کو اور نوں بس انتظار ایں کہ ڈاکٹر ماہرنگ ءِ خلاف ہمے چالان کیت ایں، چالان ءَ بعد گڑا باقاعدہ ٹرائل شروع بی۔